مئے واٹس اپ گروپانی تہا ہر وڑیں جیڑہ دیم آرگ بنت۔ یک ہپتگے ءَ سئے پس گار بہ بیت یا کہ نیٹ سلو بہ بیت، آپ کمو گیش بیت، کسے ءِ سائیکل ءِ ٹائر ءِ گوات کشگ بہ بنت یا پشی یے مرگانی رندا بہ کپیت او یک ٹھیکہ دارے روڈ ءِ سرا یک گیشیں جمپے جوڑ بہ کنت۔ بلے ما وتی چاگرد ءِ لہتیں جیڑہانی سرا دو لبز ہم نبشتہ کنگ ءَ تیار نہ ایں۔ کدی ہم اے جست دیم آرگ نہ بیت کہ وہدے کہ یک مردمے وتی لوگ ءِ دیوال ءَ نوکیں رنگے دنت، گڑا دومی روچ ءَ ہمے دیوال ءِ سرا گٹکا و ماوہ ءِ تک چیا گندگ ءَ کئیت؟ اسکولانی نوکیں کھڑکی چیا سنگ جنگ و پروشگ بنت؟ پارکانی تہا ایریں بنچ چیا پروشگ بنت؟ پبلک ٹوائلٹ پرچا ساپ نہ انت؟ کولر ءَ لگوکیں نلکا و آئی ءِ سرا ایریں گلاس پرچیا گار بنت؟ کچرا دان ایریں، بلے کچرا روڈ ءِ سرا چیا دور دئیگ بنت؟ ما اے جیڑہانی سرا خاموشیں چیا؟ چیا کہ اے جیڑہانی ذمہ وار یا ما وت ایں یا کہ مئے تربیت داتگیں چکاں۔ او ما اے گپ ءَ کجا وش بیں کہ ما وتی جند ءِ نزوریانی سرا گپ بجنیں؟